ئەندىكى ماۋزۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. پەقەت بۈگۈن چىسلاغ 2019-يىل 5-ئاينىڭ 20-كۈنى، ئەتىگى دۈشەنبە، ۋەتەنداش. پەقەت شى جىنپىڭ تەختتىن بوشىتىپ بەرگەندىلا، ئاندىن ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ياخشىلىنىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 18-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يۇقىرى نورمىدا تاموژنا بېجى قويۇلغاندىن كېيىن، جۇڭگو كومپارتىيەسى ئىزچىل ئامېرىكىغا زەربە بېرىمەن دەپ داۋراڭ سالدى. جۇڭگونىڭ بىلىمسىز بىلىم خەزنىسى ئالىملىرى، مۇتەخەسسىسلىرى سەكرەپ ئوتتۇرىغا چىقىپ، ئامېرىكىغا تاقابىل تۇرۇشنىڭ ئۈچ پارچە كوزۇرىنى ئوتتۇرىغا قويدى. كۈلكىلىك. بۇنىڭدىن بىز بىر تۇراقلىق ئىبارىنى ئەسكە ئالدۇق. گۇيجۇ ئېشىكىنىڭ ھۈنىرى تۈگىدى. بۇ ئالىملار ئامېرىكىغا تاقابىل تۇرۇشقا ئويلاپ تاپقان مەسىلە ئەسلىدە سىيرەك توپا ئامېرىكا دۆلەت زايومىنى تۆكمە قىلىپ سېتىشتىن ئىبارەت ئىكەن. بەلكى ئامېرىكىنىڭ بولسا جۇڭگونى ئازابلايدىغان، چېكىپ باقىدىغان ئۇسۇللىرى شۇنچە كۆپ. قولنى ئۇزاتسىلا ئامېرىكىنىڭ قولىغا چىقىدۇ. ئامېرىكىنىڭ قولىدا نېمە دەيدۇ؟ جۇڭگونى ئازابلايدىغان، جۇڭگونى چېكىپ باقىدىغان ئۇسۇل چارىلار شۇنچە كۆپ. ئامېرىكا قولىنى ئۇزاتسىلا قولغا چىقىدۇ. جۇڭگونىڭ يۇقىرىقىدەك ئۈچ خىل چارىسى باركەن خالاس. ئېھتىمال، جۇڭگو ئالىملىرىنىڭ سۆزلىرىنى ئاڭلاپ، پىرېزىدېنت ترامپ «گەپ مۇشۇ يەردە توختىسۇن» دېيەلەيدۇ. بىزنىڭ پارتىيىمىزنى خالىغانچە بوزەك قىلالايدۇ. كومپارتىيەنىڭ نۆۋەتتىكى كەيپىياتىدىن قارىغاندا، ئامېرىكا بىلەن قارشىلىشىشنىڭ ئاچچىق ئاقىۋەتلىرىنى تېخى تونۇپ يېتەلىگىنى يوق. ھەر قايسى جايدا پادىشاھ شى جىنپىڭ قىزىل قوغلىغۇچىلىرىنىڭ كەيپىياتلاشقان ئىزلىرىنى ئاشكارىلاۋاتىدۇ ھازىر جۇڭگو تېررىتورىيەسىدە. شاھمات تاختىسىدىكى ھېكايە، يەنى شاھمات تاختىسىدا پىچكا دەريادىن ئۆتتى. قاياققا ماڭىدۇ، بىلمەيۋاتىدۇ. بۇ جۇڭگولۇققا قارىتىلغان سۆز. ئويناش ئويۇنلىرى تۈگىدى. مېڭە قالايمىقانلىشىپ كەتتى. رەئىس شى جىنپىڭنىڭ كەينىگە سۆرەش ھىيلە-مىكىرلىرى بېسىلىپ ئېلىنغاندىن كېيىن، ئامېرىكىغا تاقابىل تۇرىدىغان يەنە بىر چارىسى قالمىدى. مەسىلەن، كەينىگە سۆرەش، سۆھبەتنى كەينىگە سۆرەش ھىيلە-مىكرىسى ئازىيىپ قالغاندىن كېيىن، ئەمدى ئامېرىكىغا تاقابىل تۇرىدىغان بىر چارىسى قالمىدى. نېمە قىلىش كېرەك؟ ئەقىل گاللىشىپ كەتكەن مۇتەخەسسىسلەرنىڭ قوماندىسىغا بويسۇنۇش كېرەكمۇ؟ ياكى ئەقلى گاللىشىپ كەتكەن جۇڭگو مۇتەخەسسىسلىرىنىڭ قوماندىسىغا بويسۇنۇش كېرەكمۇ؟ ياكى ئۆزى ئۆزىگە ئەقىل كۆرسىتىپ، پىرېزىدېنت ترامپنىڭ سايلام بېلىتى ئورۇنلاشقان شتاتلارغا زەربە بېرىپ، مەسىلەن، پۇرچاق سېتىۋالىمەن، سېتىۋالمايمەن دېگەن ئۇسۇللار بىلەن ئامېرىكا دېھقانلىرىغا زەربە بېرىپتۇ. بۇ شتاتلارنىڭ تەبىئىي گاز مەھسۇلاتلىرىنى ھەسسىلەپ باج قويۇش، بۇ شتاتلاردىن كېلىۋاتقان، جۇڭگوغا كىرىۋاتقان تەبىئىي گاز مەھسۇلاتلىرىغا ھەسسىلەپ باج قويۇش پىرېزىدېنت ترامپنىڭ سايلامدا ئۇتۇپ چىقىشىغا شۇ ئارقىلىق تەسىر كۆرسىتىش ياكى قارشى تۇرۇش ياكى سەلبىي تەسىر كۆرسىتىش. ئۇنداقتا چىنە چېقىلمىسۇن دېسەڭ، ئەپەندى، ياخشىسى چاشقانغا تاش ئاتما دەيدىغان ھالغا كەلتۈرۈش. جۇڭگو ئۆزىنىڭ تۇراقلىق ئىبارىسى بويىچە تەسۋىرلەۋاتىدۇ. پىرېزىدېنت ترامپنىڭ پاي چەك بازىرىغا ۋە ئۆزىنىڭ قايتا سايلىنىشىغا ئېتىبار بېرىدىغانلىقى راست. ئەلۋەتتە شۇنداق. بۇرۇن جۇڭگو بۇ سىياسەتلەردە بۇ شتاتلاردىن ئىمپورت قىلىدىغان تەبىئىي گاز مەھسۇلاتلىرى ئەسلىدىلا ئاز ئىدى. بۇ ئارقىلىق پىرېزىدېنت ترامپقا قىستاپ زەربە بېرىش، ئۆتەكنىڭ سىرتىدىن قاچاقنى قاچىلىغاندەك بىر ئىش بولمامدۇ؟ مەسىلەن، ئامېرىكىنىڭ بۇ شتاتلىرىدا سەن ئىمپورت قىلىدىغان تەبىئىي گازلار ئەسلىدىنلا ئاز ئىدى. بۈگۈن ئۇنىڭغا باج قويۇپ زەربە بېرىمەن، بۇ ئارقىلىق پىرېزىدېنت ترامپنىڭ سايلىمىغا تەسىر كۆرسىتىمەن دېسەڭ، بۇ خۇددى ئۆتەكنىڭ سىرتىدىن پۇتا قاچىلىغاندەك بىر ئىش. پىرېزىدېنت ترامپنى رەنجىتىپ قويۇش، ئۆز خەتىرىنى قايرىپ قويۇشنى كەلتۈرۈپ چىقىرىپ، زىددىيەت تېخىمۇ كەسكىنلىشىدۇ ۋە دائىرىسى كېڭىيىدۇ. سودا ئۇرۇشى دەرھال پەن-تېخنىكا ساھەسىگە كېڭىيىدۇ. پۇل مۇئامىلە ساھەسىگە كېڭىيىدۇ. ئىدېئولوگىيە ساھەسىگە كېڭىيىدۇ. كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە ئۇرۇش مەيدانى ئېچىلىدۇ. بۇنىڭدىن ھەربىي ئىشلار ساھەسىگە كېڭىيىدۇ. ھەتتا سىياسەت ساھەسىگە كېڭىيىپ، پۈتۈن سەپ بىلەن قارشىلىشىش، جۇڭگو بىلەن ئامېرىكا پۈتۈن سەپ بىلەن قارشىلىشىش ئوتتۇرىغا چىقىدۇ. بۇنداقتا جۇڭگو كومپارتىيەسى بۇ ھالغا بەرداشلىق بېرەلەمدۇ؟ بەرداشلىق بېرىشنىڭمۇ زۆرۈرىيىتى يوق. شۇنداققۇ، پىرېزىدېنت ترامپ ئەمدىلا يېڭىلا خۇاۋېي شىركىتىنى چەكلىدىغۇ. دېمەك، سەن قارشى تۇرىمەن، زەربە بېرىمەن دەپ بېرىپ كېتەلمەيسەن. ئەمدى باشلىدى ئامېرىكا قوشما شتاتلىرى، مەسىلەن، پىرېزىدېنت ترامپ خۇاۋېي شىركىتىنى چەكلىدىغۇ. نۆۋەتتە پادىشاھ شى جىنپىڭنىڭ قىلىۋاتقىنى ئامېرىكىغا زەربە يەتكۈزىمەن دەيدۇ. لېكىن زەربە يەتكۈزەلمەيدۇ. زىددىيەتنى قەدەممۇ قەدەم ئۆرلەتمەكچى بولسا، ئۆزىنىڭ بوينىدىكى سىرتماقنى قەدەممۇ قەدەم چىڭىتىدۇ. ۋەزىيەت كۈنسېرى پاسسىپ بولىدۇ. پىرېزىدېنت ترامپ ئاندرويد بىلەن تەمىنلەشنى توختاتقان ئىدى. جۇڭگو بەرداشلىق بېرەلمىدى. باشقا ئىشلار ئۆز جايىدا تۇرۇپ تۇرسۇن. نۆۋەتتە كومپارتىيە ئامېرىكىپەرەس رەھبەرنى رەھبەرلىككە قويۇشى كېرەك. شى جىنپىڭ ئورۇننى بوشىتىپ بېرىدىغان يارلىق چۈشۈرۈشى لازىم. شۇنداق قىلغاندىلا ھازىر قاتمال ۋەزىيەتنى قىلغىلى بولىدۇ. سۆھبەتنى ئەسلىگە كەلتۈرگىلى بولىدۇ. مەسىلە ھەل قىلىشنىڭ چارىسىگە ئىزدىنىش كېرەك. بۇ ئامېرىكىدىن كەچۈرۈم سوراشقا باغلىق. ئامېرىكىدىن ئەپۇ قىلىشنى سوراش كېرەك. ئامېرىكا بىلەن يېڭى قىياپەتتە كۆرۈشۈپ، ئىشنى نۆلدىن باشلاش كېرەك. جۇڭگودا ھازىر ئامېرىكىپەرەس كىشىلەردىن تاللاپ ئالاي دېسە، زادى كىم بار؟ بۇ كىشىنى شى جىنپىڭنىڭ ئورنىغا چىقىرىش كېرەك، دەيدۇ.